مان گیشانے لیٹا و پیرے زالی ء تو لیٹا ورا۔ فقیر محمد دست جال کتا تو جو۔ اچھا، السلام علیکم منی چاروکاں۔ ناکو چینل ء سرگ پرائی تو ہم ٹلو ء الما بجنے۔ سبسکرائب، سبسکرائب۔ بارش میں سرا کپا۔ برباد کو شمے زندگی، زندگی برباد کو۔ ہریشی سرا کو میں چوکی نزو، میں چوک میں یکیں دانگا برباد بی۔ خدا اللہ برباد کنا، شمے چوک برباد کو، اللہ برباد بکنا تی دور رکا۔ سرو، او سرو، سرا نہ تو پیچھے دے لوگا باری کی سرا دبا۔ ہمارا دیکھ سے ہوتا ہے نا، ہو، ہو، بس کر، میں تو بارے جا گئے۔ چوکا ہچ نہ انت، چوکا۔ چوکا تو ملا چاری کارے تو صبر کن، تو چوک بچے تو بنو پتا چوک۔ تو اللہ برباد بکنا، چوک نزو۔ اللہ ترا مجھے گار بکنا، میں چوک نزو۔ تو پر ملا جان تو جانشتگا۔ ما کجا برواں ذرا ملائے بیاراں؟ ما ملائے پجا نیاراں، دیا کر رے کہ برو ملائے بیار، برو ملائے بیار۔ ہاں، ہاں، تو راست گوشے، داد محمد چنا منی، میں مردم و داد محمد ہے۔ برواں واجہ داد محمد کر رہا، بلکہ وڑی کم آئے، ہرچ کارم ما بزگیں داد محمد تکلیف کنے، یہ کارا ہو رہا۔ رواں کار ناکو داد محمد کر رہا۔ وعلیکم السلام، من چو، بیا بنے، بنے، بنے چو۔ آ ناکو من سائیکل کلنڈے گوں یکے۔ شر کہ ترا اولاک گوں من چو، تو داد محمد لوگاں زانے؟ آ ناکو زاناں نے۔ تو برو ناکو داد محمد ء بزیر بیار، میں گونڈل چو پریواری آئیں۔ تو ناکو داد محمد ء بزیر بیار، بلے مارا تا سوج سرے کن۔ ارے ناکو ما روگا بڑا۔ مٹو، مٹو تو داشت۔ ایشی ای کاری دیم مارینگ نبی۔ ارے، جندا میں تو نہ، مائن نہ۔ تو پشتا بیا۔ پشتا نہ یار۔ تو پشتا دل سے میں نے دے۔ نہ، نہ، ما بنے۔ اب جاہلی سرپنچ نبی تو کہ پروانی برے لوگ نزدیک بگی برے، برے۔ چل کو اے وڑے ہونا شما کنی ہے۔ ارے مت کلام سے بھی خبر نہیں۔ یاری ہو۔ تو نو پشتا بیا نا۔ ما بنے آئے، من نے آئے، من نے آیا۔ تی گوٹا کپال کلام۔ برے مت برے، برے۔ بلار، بلار، من تو بلار۔ ناکو جاگہ ہمیشہ۔ بسم اللہ، بسم اللہ۔ ایکا، ایکا مسن اولے ایکا ترا کاری سرا کپا۔ سائیکل، سائیکل پشتا علی کے دیما سوار بھی۔ کیا مت روے؟ راجی بھی چکی ہوں۔ دیا، دیا۔ ترا کاری سرا کپا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بندے پگی والے پگی ممنے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ۔ کاری سرا کپا ترا نودو چمین تی پادا چلوی۔ پادا ترا کاری سرا کپا کپانے مولا ہوتا جنامی بلے پوری سوا بورتے۔ کاری سرا کپا۔ یا اللہ، میں بچوں نودو۔ یا، جو بستا، جو بستا۔ تو بھی اللہ نہ لگا۔ السلام علیکم۔ واجہ، میرے، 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 واجہ، میرے، میرے، ٹوڑے، ڈاڈے، ٹوڑے، ڈاڈے، ٹوڑے۔ اللہ تعالیٰ وٹ بس، یا اللہ۔ بچو، زرگل تو چون ئے؟ شکر ہے واجہ داد محمد، اللہ شکر ہے، بچو کجا کو حال تابی۔ تو زرگل؟ ہاں۔ اے پر سب اللہ رحم کا دوستا، اللہ مستر۔ اللہ مالک ہے، اللہ بے شک مالک ہے۔ داد محمد، ہمائیں کہ میشی چوک نظرتا، ہما چوکیں گنوکیں سجیں ہیرانی پروشتگاں، لوگ یک یک کتا۔ گنوکیں، ہاں؟ ہمائیں و ڈیک و ڈیرا کتا، بست۔ او اللہ، اللہ و رب کا بیماریاں شفا دو اللہ ہے۔ اللہ ہے، ہاں۔ او تو منی گورا گونڈوے رو تو ما سر پر نہ بیتگا۔ ہاں، مردم وہ تھا وہ نا۔ ہاں، ہاں۔ ہاں۔ وہ ما تے چوکا وا پاکا سر خرچہ داتا۔ ہاں، وہ چون کنی شیر علاجی پر۔ اسا علاج ہستے۔ ہاں۔ اسا وجہ مولا چٹک گورے روگ لوٹی۔ ہاں، مولا چٹک گورے برے گڑا۔ مولا چٹک تو نان نہیں دانی۔ من نزاناں، ما مولا ترا لوٹائیں تا چیا؟ مولا چٹک ہستے، چی چیزا یا کٹک، بارے لولکیا جن جاتی گیا، گرموشی جاتی۔ اچھا، ہنری ہستے برا، ہاں۔ پریشان کتا۔ اے نا، مسئلہ نہیں، مسئلہ نہیں، برے نہیں۔ ہاں، اللہ رب کو برے نہیں، برے نہیں۔ ہاں، ابا، ترا مرچی یکے من ہمنے۔ تو بلا جنوکی پر، کسی بھی مرے نا۔ مرے نا، مرے نا، مرے۔ تو بلا جنوکی مرے، مرے، پیسہ مرے، مرے۔ ابا، مرچی یکے۔ نہ دیو، نہ دیو منا۔ داد محمد، ما و ترا لوٹائیں، ما گو تو مارا سوچی سری کنے، مئے اے چوک چو پریواری ہے، ترا وتا گنوکی۔ اگر تو منی بخاری سرا کپا، منو، ما ہر مجبور ہے، میں دکان چیز کرو، گوارو کسی کاری سرا کپا۔ روے، گاڑی ماڑی بخش بل کتا۔ گاڑی ہے نا تو گاڑی والا، ماڑی والا پجا میں آ رہے۔ گاڑی والا ما پجا ہمیں چوک خوب طرح گونا ہمیں چوک کا توار کا۔ اچھا، آدھا۔ ہاں، ناکو۔ تو بیا، ما گاڑی والا حالا بگر، اصل میگا بر درگیجی بیا۔ گاڑی والا کا چوکا برے۔ جلدی کر، جلدی کر، آدھا مولا پاد گئے۔ آؤ، برو میں گاڑی۔ آؤ، روگا ناکو، روگا۔ برو، برو۔ وعلیکم السلام۔ بچے چورے، ڈاڈے چورے، ڈاڈے چورے، ڈاڈے چورے۔ شکر ہے۔ اللہ۔ پیر کی بات بولو، راجا ہاری چوکا۔ ہمیں چلو اتکے۔ اولا گونے۔ واجہ بگی ماما۔ من چوکا اتکے، چوکا بری۔ چوکا، چوکا پادا روے۔ پادا، پادا۔ چوکا پادا نا۔ پاد کو نہ۔ بسم اللہ۔ برے، برے، برے۔ جنا وقت کاری سرے کپا۔ کاری سرے کپا۔ اللہ۔ اللہ۔ کاری۔ کاری سرے کپا۔ لٹا کے۔ لٹا کے۔ بگڑی، بگڑی وجہ۔ بگڑی۔ دیرا بند کر دروازہ۔ اللہ۔ چوکا انگا جن یل دے گا نہیں؟ یل دے گا وڑا نہیں۔ واجہ داد ماما۔ ہاں۔ اے شریں مولا یا چوکا بار۔ مولا چٹے کو آرام نہ بیتا۔ اے مولا چٹے من زانا شریں مولا اے بی بی۔ مولا دے یکی ہے، یک کٹکی۔ ہاں۔ آئی نا واجہ مولا موسی ایں۔ گڑا رائی ہمودا ایں، ہمودا، آئی جاگہ دیر ایں۔ بلی دیر ایں۔ آئی مچل دیر نہ بیترا گڑا۔ نہ، نہ، واجہ۔ رائی مارا برے۔ ہاں۔ شری، شری۔ واجہ تیل میلاں دئیں۔ تیل دئیے، ہاں، تیل دئیے، ہاں۔ ہاں، تیل دئیں۔ شری، شری۔ ابا شما من بستا چیا؟ اے چو، اے بچا شاد بی ناکو داد ماما۔ ما چو بیتے شما بستا، ما گنوک نہ آں۔ تو شاد بی جنا یلدا بلا ہاں۔ تو کاری کرا یلوئی دا۔ یلوئی دا۔ من تو چارا۔ من تو من بوجے۔ مر کو بوجے ترا بڑا ہی گوم تے تو شر۔ شر نی، گنوک نہ آں ما۔ شر ہے؟ او، من بوجے ناکو بس ارے بغل ماما من گوشا ما بوجے گاڑی ہمارے پھری نہیں۔ ان ما شمارے اچ نہ تئی جن گو استو تر جن ما کتا۔ تئی جن تو مدد ہے، رودا، رودا۔ اے واگن او کدھر کاری سرا کپا۔ واجہ فقیر ماما۔ ہاں۔ پادار گوٹے گا بوجے بوجے بلے دستانی ما بوجے بھروسہ نہیں اناگا بگی گاڑی چوکا پھری نہیں۔ دستانی ما بوجا۔ دستا ما بوجے۔ نہ بوجانی۔ نہ بوجانی واجہ۔ ماما، ایر کپ۔ ایر کپ۔ بسم اللہ، ایر کپ۔ ابے، کنو کمے دار کو مارا بپرینی۔ ایر کپ، ایر کپ۔ یا کئی دی یا کرے، دیما مو، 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 دیما مو۔ یا، انی سارے بلے۔ برابر واجہ۔ گاڑی بند کو برے۔ یا۔ بسم اللہ۔ چادر بیا، یا۔ بیا واجہ فقیر ماما بیا۔ ملا دمشیو۔ چادرے بلار فقیر ماما چادر آؤ۔ بسم اللہ۔ بیا رو، بیا رو۔ ملا دا واجہ۔ بسم اللہ۔ چہ محنت تو کرتی ہے، کاری سرا کپا۔ بیا فقیر ماما واجہ ملا لوگارم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ۔ آرام، آرام۔ بیا، بیا۔ بیا واجہ۔ تو چی کنے پترے؟ تو چی کنے؟ ارا اللہ بچاس۔ السلام علیکم واجہ مولا۔ واجہ چون ئے؟ ڈاڈ وش ئے؟ ڈاڈ ئے؟ اللہ وش ئے۔ گندے واجہ۔ او بلے واجہ۔ لوندر آدم بار بار تی مجا مکری سے کاری سرا کپا۔ او مچو نو دو ما اودے گری او جاگا دے شہیدی ما کما اودے نندا نا۔ شہیدی ما بھی کاری تی گوٹا کپا تمہارا۔ پانا پاکو دنا جکے مرد میں پانا پچا۔ تو سفر کروں گا۔ بسم اللہ، یا اللہ، بسم اللہ۔ تو مچ بنے دے۔ ہاں، واجہ شما کجا چہ آئیگا ئے؟ من شما پجا آرگا نا، تو چونیں نے؟ گپ شک واجہ من نام ہے داد ماما، اے منا گونے مردی فقیر ماما۔ ہاں، ہاں۔ اور میں چوکی ورنی ماسی گورا اتکگیں۔ ہاں۔ شما وقتی کہ منی کرا اتکگے، شمارا مریضے گوں، اللہ رحم کن، شما مریض شر بی۔ آ شما مریض کجا، مریض نزدیکا بیارے تیگا۔ مریض، او واجہ فقیر ماما، پانا کمو، تو کوئی نہیں مکن شا۔ کہ بلائیں پینڈی ہستری ما خدا تو کاری سرا کپا، کپا نے سر بھی ترا کاری سرا۔ بلندا، بلا مانی تو میں پادا ترا کاری سرا کپا ہی دے مانے۔ ہمدا منے واجہ مولا دے ما۔ فقیر ماما دعا کر رہا بھی۔ نو ترا چمرتے ہی نہیں ما بھی۔ بسم اللہ، بسم اللہ۔ ہاں، شمئے واجہ داد محمد، شمئے مریض است، علت چی ہیں؟ بگوشے شما گپ۔ ہاں، تئے واجہ موسی چوکا علت چو اے وڑا ہیں۔ ہاں۔ نی ایشا، من پکر مندر تو زاماتی گپ چوکا پیسرا تشے اجبر تشے ہو علت کو نہ بیتا۔ ہاں، ہاں، ہاں۔ ای مرچ با زاماتی، زاماتی مردا نہ دو۔ مردا نہ دو تو ما گڑا دکو لوگا ہمارا اٹھا چی پد پدا ما وتی لوگا استا پکر محمد منا گپتا ہوتا ایشا گو جنی بر چی جاتی گی، بر پری۔ ایشا دست پاد بستگا انی راہ یل داتگی۔ ہاں، ہاں، ہاں۔ انی راہ یل داتا، ای دست پاد تو بستا بیتگا، عذاب پا واری ما گاڑی آ کتا۔ ہاں، ہاں۔ او نی راہ یل داتگی، نی بارے تو دم چو بکن، جنی پری، چی بلا ایشی کاری گوٹا کپائی، چوکی عذاب کتا۔ شر بی، شر بی۔ شر بی؟ ہاں۔ ہاں، گڑا مسی ماتی گڑا آورتا بڑا امیدے زورتا۔ ہاں۔ اللہ نام اگر بارے ہمیں پریو لش پسارا گرو بیا، علی نن چوکی یل داتا۔ شر بی، شر بی، شر بی؟ ہاں، ہاں، من دستا کپتا۔ ہاں۔ چون شر نبی؟ ہاں۔ ترا مچی کو بخیر ماما، راجا بی مولا۔ موسیٰ، بسم اللہ کو بارے چوکا۔ دم چپ کا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ شو۔ ہاں۔ ماری بدار کو۔ ہاں۔ نان۔ مسوری۔ ناسوری، ناسوری۔ ترا چی میرے سے یار، ادھر تو، یار، ادھر نا۔ ادھر، ادھر ترا گاڑی سرا خبر دیا۔ اگر ابھی تو بکنا میلی مولا داشتا۔ ہاں، یار، ادھر ترا۔ نبرانی مفتی تو بلائیں مولا بچے میدان آورتگا۔ کائی دی سرا کپا۔ بلے اچھا، بلے مولا دم چپ کاؤ۔ آ جن تو چوک استے جسم چیا پترتے گئے؟ اے منا دوست بی۔ تو کجا آئے گا؟ اے تی نام کرے تو لال شہبان بپروشا۔ ما چہ کوڈان ئے گا، کوڈانا پیدا گا۔ من نام لال پری تو ہے۔ سیدھا ابھی بچن۔ کو فقیر ماما؟ آؤ۔ چہ کاری سرا کپا کوڈانا لانگ بس واسطہ۔ آؤ، سا اللہ مامی۔ گردنا کپا۔ ہاں، تو چو کوڈانا آئے گا، تو نام لال پری گے، ہاں؟ تو چیا اے چوک گپتا؟ اے ما ہمے واسطہ اے بچک گپتا۔ اے منا دوست بی۔ ارے کتا، کتا، چپ چلے تو۔ بس کا، بس کا، فقیر ماما تو، ترا کا نو، ترا بیجا۔ نہ، لے ملا پھری نے۔ ہاں، تو اے چوکا یلو دے نہ دے نا۔ ہاں؟ نا، ما شے یلو نہ دیا۔ ما حیدرا کا بزیر اوڑا۔ حیدرا کا زیر بزیر، ما شے یلو نہ دیا۔ تو در نہ آئے، ہاں؟ ہاں؟ در کائے تو بگوش نا۔ در کائے۔ ہاں، بارک۔ ما شتاں، ما شتاں، ما شتاں۔ فقیر ماما۔ او۔ تو اس برس چڑکا کنگا نہیں۔ چو؟ مارا دست جنے کرسی دست پادا، جا۔ پادا چو، پادا۔ پادا، پادا، پادا۔ جن شو؟ جن شو میں دے۔ بے شو۔ پادا۔ چون رو تو جن من کے رشوا آورتا۔ رو۔ چک دستاں بوجانی۔ اوئے، چک دستاں واجہ مجھے پکڑ نہیں۔ آ پکڑ دے۔ پکڑ، پکڑ، ماما چک دستاں پکڑ تکلیف پہ۔ اچھا، نی باری واجہ موسیٰ۔ آؤ۔ نی تو باری سی متعلقہ گپا بدے سی پا بولو بیسو اگر نا۔ اے واجہ داد ماما، اے بولو بے نشتا، اے جن منی حیدران کا کم کوئی بیم دار ترسے۔ اچھا، واجہ موسیٰ حیدران کا پکڑ ماما زور ما جنی تاچی۔ اچھا، گڑا نی باری مرد چون بے کا باری؟ واجہ داد ماما۔ ہاں۔ ایشے بولو بے ہا جن نشتا۔ اے چوکارا وقت سانگ تو مدیے۔ جیو۔ اے چوک تے نقصان بھی۔ نقصان بھی جندے زوال کا۔ زوال بھی ہو۔ ہاں۔ سانگے بدے۔ سانگے دے نی چاریں بارے پکڑ ماما چیوشی۔ واجہ فقیر ماما۔ ہاں۔ واجہ موسیٰ ملا صاحب دگہ ہبرے کنگے؟ جی ہو، میں اشکنگا ہاں۔ اسی لازم چوکا سانگ دی تو زوال بھی۔ سانگا وشی مرد دور محمد ہے، دور محمد تئی سنگت ہے۔ دور محمد ہو، دور چکون تے اس ندیرانی، منی وہ سنگت ہے، منی سانگا ہی چوک ماسٹر مان ہے۔ فقیر ماما پرچہ تو سے گپ جنے۔ ترا کہی سرا کپا، اے چوک ماسٹر منا۔ گڑا میر کر رہا رہا ہے، بتانے گا۔ ہے بتان گور رہے؟ ہاں، ہے بتان گور رہے، دگر آئی وہ نہیں۔ بلے میر آ مجبور بی۔ میر آ بلکہ مجبور بی، تئی سنگتی تو ہم بگوشی ہے۔ من گوشانی ما انی روگ نبی تے ما دلوتاں بٹی۔ اور یار دستا وار کنی میر حال دروی۔ داد ماما۔ جیو۔ تو یبرے وتا دور محمد تئی دوستی کے مردم ہے۔ ہاو، ہاو۔ تو یبرے وتا گپی جنگو۔ سارے ما گپ جن تو سوچ گپ چو لیس دے گا۔ باری چی گوشی؟ مارا تو کارا ہم گپ لیس دے۔ ہاں۔ دیکھیں میں پہنا پچا۔ واجہ داد ماما۔ جیو واجہ۔ اتنا تعویذا دیا۔ جیو۔ تعویذا بکا سبزیں گدیا سہ پوشا۔ جیو۔ ایشے دستے بند۔ دستے بندے ہو۔ دستے بند بلے دیرا مدار۔ چیا دیرا مداری؟ سیری دے۔ جلدی، علامہ جلدی سیر دے۔ ہاں، ہاں، جلدی، جلدی۔ ہاں، سیری مدے آگا۔ گڑا سیر دے لوٹی۔ سیر مدے چوکا زوال کا۔ چوکا زوال کا۔ ہاں، ہاں، ہاں۔ بندی واجہ تا بندی۔ دست کاری سرک بندی۔ ہاں۔ چپ دستا سو راستہ دی۔ راستی دستا دی۔ کاری سرک کپا، چپ دستا دی۔ واجہ فقیر ماما تعویذ کس کا کو؟ ہاں، ہاں، تعویذ کس اچھا، واجہ موسیٰ بارے تو تی شکرانے گپا بجا۔ شکرانے واجہ شما من ہر چی شار دے دستا شما بی من شو اینا نکنا۔ اچھا۔ بلے فقیر ترا زر مار اور دا ما۔ من 500 کلدار اور دا کپتا۔ اور نہیں تو پتا در سرا داشتا بدی۔ کاری چی کوٹا کپا ترا دار تو دوست بھی۔ تو کو جل کشتا۔ بیا واجہ، بسم اللہ۔ واجہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ واجہ، واجہ موسیٰ وش راضی گئے۔ بالکل راضی ہے واجہ۔ ارے گڑا ما ہاں۔ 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 واجہ، واجہ موسیٰ وشے۔ وشے واجہ، وشے۔ فقیر ماما اجازت کو۔ وشے واجہ۔ وشے، واجہ مردم بے، وشے۔ اوئے نودو، ترا کاری سرا کپا درائے۔ اچھا دور محمد، کروسے نہیں تی دفعہ کا۔ کاش مو حشرہ دا کروسے نہیں۔ لنڈری ہے تو۔ تیرے شر کوٹا بھائی، تمہاری زیادہ ہو جاتا۔ تیرے شر کوٹا بھائی، لائق دور دی گئے۔ اللہ نسرین، یا اللہ، اس چیزا مانگو کپائے دے، تیری سی گوٹا کپائے، اسے چھ بور نہ کما، کلاش نہ کم نہ کرے۔ اللہ، اللہ۔ بابا۔ چیا بابا نوکر چہ مرگی؟ کجا رو کدیگین مار زمبون توستیں۔ تا نہ تو سے چون تو سے روگی فقیر محمد در میں فقیر محمد لوگ سے راستہ در کاری سرا کپا۔ برے، برے۔ اڑا ہے رات، بلے پیش نہ بول تو کمائے گا۔ لوگ لوگ راسا، دم برتا ترا کاری سرا کپا۔ بارے گیٹ پچی باندے۔ پچی، مدو پتر۔ بیٹا بدا ترا، کار دیرے نا۔ کاری سرا کپا، دیر پشتا بھی۔ اگر ابھی ترا تو منا چکل تیرے مجھے معافی نہیں مارتی۔ نہ پتر شے مجھے لیا۔ نہ شے مجھے لیا ترا کاری سرا کپا۔ شکر وہ کتنے؟ نورما، نورما، بارے بچا آرام، آرام، ترا چے میں ترا کاری سرا کپا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ابا! اے واب ایں، تو واب ایں؟ ہاں۔ ابا! ابا! اللہ سلامت بکن۔ چوکی نہیں، اب چوکی نہیں۔ کلام تو یہ برے، برے، ملر دی، ملر دی۔ ترا گرو ہے یہ دیا گئے۔ اللہ رب کا۔ اللہ جان کو بھی آرام۔ چکل آئی نہیں، چکل آئی نہیں۔ ساری سرے کا پا۔ ہاں۔ ترا سونے کا مت آرام دے۔ دور ماما۔ ہاں۔ دراصل اگا پوچھے ماتی گوڑا گھر میں کاری یاد کیا، دو سہ روچے۔ فقیر محمد ہمارا نفر کو تو منا آئے نہ بیتا نا۔ بلے۔ بلے دور ماما۔ بلے۔ میرا تو کر دینا مارا مشوکا گئے۔ بلے، مشوکا گئے۔ مشوکا۔ آہا ہا۔ مشو مچا ہے، تاں من رکھنا تو زہر کٹلا۔ مشوکا لندا، میں لانا کتا لندا، کنا دی نو واسطہ ٹھہرے ہوتا بتا۔ نو واسطہ چار نہ کو میں ملامت کرا۔ ملامت کیا کرا۔ بچے لٹی کار کو۔ اصلا، دور ماما۔ بلے۔ گپ تو ہی وڑائیں۔ آ روچی من فقیر ماما اتک تئی گورا۔ بلے۔ ترا بارے آلا گپت نہ تا، بلے اسی چوکا بلا گپتا ترا رن جنیا۔ او جا، منا گپتا آلا جنیا گپتا۔ او فقیر ماما آپ بلے منی گورا۔ ہاں، بلے۔ منی گورا، کسی بڑے مولا ہے، من بو مولا ہے، گورا مولا۔ موسیٰ، موسیٰ کا بھائی کا پاپا۔ دلتا، دلتا پاس کپتے۔ چار دانگا۔ او، ہاں۔ بلے، بلے۔ لینتھ رچا ما پھر پیچھے ہو اچھا، بلے، بلے، تو پاپا آتے۔ گپ شکے۔ ہاں۔ بڑا، ہاں، ما خدا ہی تھا۔ ہاں۔ ہوش نہیں، مشوکا ہوش برتا میں۔ اچھا، بات میں گپ آتے۔ ہاں، ہاں، بھائی محمد چوک کے۔ ہاں، ہاں۔ ہاں، اسی ما مولا موسیٰ ہے، بڑا اسی چوک بو۔ بلے۔ اسی اس سے بڑائے ہجومات گونے کی بات۔ ہجومات چی؟ ہجومات ہمیں جنانی مستر کماشی سے کاری سرا کپا۔ ہمیں بس نہیں کرتا؟ ہاؤ۔ مولا موسیٰ اے ہم گپ جا۔ بلے۔ کہ جب تک شما چوکا سیر مدیے، نکاح مدیے، ہاں۔ اے جن اے چوک زندہ زوال کا خوشی سے۔ خوشی سے؟ ہاؤ۔ ہاں۔ کاری سرا کپا۔ دراصل، دور ماما من تئی گورا مرچی آتکگاں۔ بلے۔ جی منا فقیر ماما گونا تو منا ادا فقیر ماما نے دیما ہکل کو تو بے عزت کو منا دور ماما، ترا چہ اے امید ہچبر نہ بیتا۔ بلا، واجہ منا معاف کا، منا آج معاف۔ معاف ہے تو ہما مسکت دورا، تو پنجا رندا معافی لوٹتا، تو کدی شرم ہے؟ ہاؤ۔ ہاؤ۔ اصلا، نیشے ما، حتما چی ادا وقت منی عزت کشی دے۔ ہاؤ۔ بلا، زبر تو کوئی نہ، دا مشوکا کر رہے۔ اچھا، اچھا، ما تو برا آتکگاں، اور فقیر محمد دے گپی جا مرچی۔ بلے۔ فقیر محمد گو کہ منا گوشتی کہ تو مم سے ہمراہ با، ما کار سواری ہر کسی دردا ورا۔ چاہے تو ببے، چاہے فقیر خان ببی۔ ہاؤ۔ ہاؤ، نی، بندہ مردم ملی لو۔ ہاؤ، دنیا شریعہ کی نامہ بھی میں۔ ہاؤ۔ نی ما تو اصلا نی سے چوکا مطلب گوشا بزیر اسی چوک اناگا بمری، اسی چوک حق کو اکبر تی گوٹے با۔ تو سے بزیر نے؟ من گوشا بزیری۔ گپ سے آیا دگپ بھی جا۔ بلے۔ کہ گوری میری آتا۔ بچا ہنی میں، ہنی کی میرا تو سرپد ہے۔ واجہ زانا سر سرپد واجہ۔ ہنی کی میرا تو سرپد ہے، یہ اچھے گڑبڑی کار ہے کنا، دیوانہ ترا بلوٹا ہے نہیں۔ میرا تو لازم مجبور بے۔ لازم مجبور بے۔ دیوانہ بلوٹا ہے ترا ہے تو بھی۔ بیا بکن تو جنکا بزیر، انگا عزتا بزیر مکسا شتری پتو۔ من نزاناں، من ترا نا عزت دوست میں۔ دوست میں وہ نگاہ پاس سے پھٹا نہ مارا۔ آج من سمجھا کار نہ کو۔ ترا کاری سرا کپا۔ آج من سمجھا والا کہتا ہی چوتھا کی جناب سو کی۔ ابا بترا گوشاں دپا دنتانی، دنتانی مانی ترا پٹا تو سی گپ جنے تو۔ مرچی ترا عجبی چشمکی چم ترا کاری سرا کپا۔ پاکی نہیں کہ من چم اچک پیلے آتا کچ پاتا ایرتا۔ در ممن اچ چم چونا بارے۔ شکر اللہ، شکر بہتر۔ بہتر بیتا۔ بہتر اللہ شکر۔ اللہ بہتر بکا۔ اچھا گڑا، گڑا تو فقیر محمد اے چوک بابت نی چی گوشے گپا بارے؟ ہاں، گوشاں کہ ما میر آں، کہ تو میر کرا مجھے اودا۔ میر کرا تی تو سی تک پشت نہ کپی، میرا تو زانے۔ میرا ما زانے، میرا سے وجہ تو من ستا دوست رہے۔ ہاں۔ ہاں۔ گڑا پکا زیری ہے؟ ما ستا وجہ۔ چلے گڑا تو مرچی تی مال و حالان گپا بجا، ما فقیر محمد گوشاں گڑا ای کار بلی بی۔ بلے والا داد محمد۔ ہاؤ، بلے۔ ما آلو حال ایران گایا۔ ہاؤ، مال و حالا بگوش تی۔ ما ٹکرے سور لوٹا۔ ٹکرے سور دستی؟ دستی۔ اچھا، کل چتو سور نام اگر کل چتو آ سزا۔ کو سر باز نہیں؟ نہ، وجہ باز نہیں۔ 4 لاکھ کلدار۔ ہاؤ۔ 10 جوڑی گو دوچی گو۔ دوچی گو؟ ہاؤ۔ ہاؤ، بلے۔ تو داد محمد دل گپے واسطے۔ ہاں، نہیں پوچھے گپے ترا۔ آ جائے روز۔ ہاؤ۔ اگا منی چوکا چیزی بی بی۔ ہاؤ۔ من ترا بزانا۔ بچا آئی ذمہ وار من ایوڑا زرت نہ سوگند وارت نہ کنا۔ اچھا بلے۔ اچھا، فقیر محمد جن شریں مردمے۔ ہاں۔ تو ذرا، تو ذرا وشے تی چوک سرا مصیبت مشکل پہ ترا کہری سرا کپا۔ ما کجا وشے؟ در ماما گڑا تو پکا ہے گپا ما۔ فقیر ہندا برواں بگوشاں، سری بکنا۔ ما پکا وجہ۔ ہاؤ۔ من تو دام دے گپے مطلب گوشاں۔ اچھا گپے تو میں پادا گا۔ یہ چوکا مشیا کو ککڑ میرا نہیں آتے۔ آنے رندا تی زامات بھی تو گاڑی کی سرا روان دے، آنے تئی بس نہیں نا، منی نہیں ترا کہری سرا کپا۔ گڑا من رواں کہ، من رواں کہ اسی چوک تے ملا رو یا کچھ روچا ہی گپا بکنے کہ پدے چوک جنڈے دوال بلے، بلے، شر، شر، ہاں، میں وش، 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 بر من رواں۔ وش، اللہ راہ۔ سر اجازت ہو جا۔ وش۔ ای نودو بارے کجا شو؟ او نودو؟ ہاں، ابا۔ شر ہمیں دے سنا۔ ابھی سکدار کم لے، ہمیں دے بیچارہ برداشت کو تو۔ ماما بارے ہمیں دے نا۔ ابا، دائی گفت دے، ابا۔ ہاں؟ دائی گفت دے۔ داکا دانی گونی بیرون۔ ہاں۔ بس نودو میں پتا دروازہ بند کر، منا تو کفانے۔ اے بیچارگیں زروک نشتہ بزا۔ زرو چون ئے؟ شکر ئے، وش ئے۔ اللہ وش بکن ترا، اللہ وش بکن۔ داد محمد پیداگے مچی میں حد بارے۔ ما پیدا۔ آؤ، بیا، بیا، واجہ، تو بیا۔ سیڑھی بول کتا، ما دا سر کپت نہ کنے۔ بیا، بیا، ترا اللہ بیا۔ ہاں، بنے، بنے، بنے۔ بنے، واجہ، واجہ۔ توڑے، ڈاڈے شر توڑے۔ آؤ، نندا واجہ۔ بنے، بنے، برا، بنے، برا۔ سواس مارا خدا کونا ما ہور ترا ما دیتا، ترا ما دیتا، میں ہور ستا۔ آؤ۔ یا اللہ۔ شکر۔ تو ڈاڈے مردم آ ڈاڈا۔ اللہ واجہ۔ ترا نودو چہ میں ترا تو کا کپانے، ترا کارے سرا کپا۔ چکا کن تو گپا مینا راما تو حیری اتکے میں آتا۔ ما واجہ آتا تو تئی وشیں حالے من کو۔ من تو۔ شر کہ ترا وشیں حالے۔ ہاں، حال وشیں نے، پر دفعہ میں علم شرک کا۔ لازم وجہ کنا۔ اچھا، فقیر ماما۔ ہاں۔ گپا میں تو در پاس، سوال کو بولے گپا گوش دار۔ او زرو۔ بیا، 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 وشیں حالے گوں۔ بیا، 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 گپ گوں۔ بیا، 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 پرے گورا۔ بیا، بیا۔ آؤ، بیا، بیا۔ اللہ۔ ابھی ماما۔ اور مچو درگل۔ ما مچی دور محمد آدھا اشتا فقیر ماما۔ او، مشتا دور محمد آدھا تئی چوک آج ما بو۔ اچھا، وشیں حالے۔ وشیں حالے دیا تو کم بیدار فقیر ماما۔ من یہ حال ابدی تو جندا ما پوشی کرو۔ ہاں۔ حال انتظار ہے۔ حال شے ما پاک مشتا دور محمد گورا۔ دور محمد مال مزنیں لوٹے۔ من نظر تو دارو سے فرق کرنے لگنے من کیا برا برا۔ چچو گوشتی؟ گوشتی کہ کولر 700۔ ستی ہوتا ڈر کے؟ اچھا، گپا۔ پنڈے لوٹے نا، چی تو کم کے گپ جنے گو، بلے کم سر کن کے تو پنڈے نہ، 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 دان فقیر ماما۔ ہاں۔ یہ کم نہ کن۔ چون؟ کم نہ کن، یہ گپ جا اسے چوک سے ڈونے، من ترا مجبور میں دیر گئے نے، یہ چوک ککڑ میڑ کارا ہم یہ لوگ دا سرے کارے بکن۔ اور گپ سے ترا و تو کت دیر کی نہیں، ترندے مردے، مالا کم نہ کن، گڑا بل بھی اصلا۔ واجہ، واجہ، مئے مستر و کماش ہر چیزا توے۔ گڑا منا گپ پورا کن۔ ہاں، توے۔ تو چک مرگ سوار ہے، ادر۔ ہاں، وڑی کم نہیں۔ براتی من مسکتاں کونی زمانی۔ اے ماما مالی تو مالاں گوش دارے بری نا۔ ہاں، ہاں۔ آ گوشتے سر کلن سر توراں۔ ہاں۔ اور ٹکرے منا دستی بدیے۔ ہاں، ماما۔ ہاں۔ اے ٹکر اب چیچو سو۔ ٹکر من ندارے، در، در نا۔ او، 35 نہیں؟ 35، او۔ ما ہو ٹکرے سما نہیں تبلے۔ ہنی مالوک عجب کا، اس چوک تعلیم والا ہے۔ تعلیم والا ہے۔ اے منیار مال والا کھنڈ بتا، جنکا وہ شمارا۔ او، والا کھنڈ نہیں ہے نا، تو وہ کا شیر نہ ورے سنا۔ او، چوکا چہ شرتر وہ نیا۔ چوکا چہ شرتر۔ اے چوکا شرتر نا۔ گڑا اچھا مگو۔ اور دگہ 4 لاکھ کلدار۔ اچھا، ہاؤ۔ 4 لاکھ کلدار لوٹی دے دے دے۔ ہاؤ، دگہ 4 لاکھ کلدار اور 10 جوڑی دوتکگیں گوشت۔ اے 4 لکھانی چہ اش کجا کار ہیں؟ اللہ مالک ہے، اللہ غفور رحیم ہے۔ اللہ مالک۔ تو فقیر محمد تو پاکی کپتے دلی، تئی دل آچے، تئی جڑے دل مستری۔ آؤ۔ سکو تو چی کنا، ما پنڈا لوٹا، ما تو چکا زیر کنا۔ آؤ۔ چکا اٹوان بھی چہ مالا دوستا کسی نداری۔ راست گوشے۔ داد محمد۔ جیو۔ تو کہ اے سودا جتا مردکار کرا۔ سودا مجا۔ گڑا وڑی کنے یا گوکی ما راہ بہائی کنے۔ ہاں، گوکا بہا کا تو کنے مجبور ہے۔ یا ہشتری ہستے۔ ہاؤ۔ یا مئے براتی دبیا مانگو، ولایتاں کارانے۔ ہاؤ، براتا گر کو مجبور کا، ہاؤ۔ لازم وڑی کنے۔ او اللہ مالک۔ راہ پٹے انشاءاللہ۔ ہاں، فقیر ماما۔ ہاؤ۔ اما تو درو۔ ہاں۔ گڑا شما پکا ای مال و حالا، شما گڑا قبول نہ، شما ایہاں پرپت کنے چوکا الگ سانگ دے۔ ہاں، ہاں۔ ہاں، شانی وشی حالی، بلے منی دپ شیر کنگا بے حال مبے۔ ضرور، ضرور دپ شیر کنگا۔ گڑا فقیر ماما، ہاں۔ گڑا ما رواں کہ اودا ماہ لیو کائیں۔ ہاں۔ کہ ٹیم ہو سکتا شپے رندا ما لیٹی میں ماہلا وش نہ بی بیچارہ لگ۔ مگر منا۔ تو اجازت مرو، انا وش گڑا۔ وش مرو، آ مرچو در، در مرو۔ وش، وش۔ پادا نو دو پادا چل بی۔ ترا کاری سرا کپا، پادا بی مرچو۔ سواسا زیت ترا کاری سرا۔ محنتی جنا تو مانگی شان۔ مرو۔ چونی شومے نماسگی ہوئی۔ ارے۔ درو داد محمد تی چوک ٹائیں تا۔ شکر۔ آؤ، چوک تی ٹائیں تا۔ ما تو، یا اللہ۔ ما برو ایران، ایران بشا۔ او برو۔ برو۔ کاری نود کے سرا کپا، ای چیئے دا۔ چوشی کتا۔ ای شومے نماسگی شیا گونے شرا۔ زیر ماما منی یلا ہمشی پیداگیں حالے بیا، اے وا گڑا ناچکاں۔ اچھا زیرو، بیرا، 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 بیرا۔ ہاں۔ بیا، بیرا، ننترا حالے دیا، بیا۔ بینے، بینے۔ ہاں، ننتا ابا، بینے۔ جلدی لوگا رواں۔ تو جو لوگا چون کنے، دور محمد ترا زو۔ دور محمد من زو، پکا یا؟ ترا زو۔ اچھا زیرو، تو ساگان بھی سارو۔ یا ادا ترا مچی مگو ٹاکپا۔ تو مانگی شانے لیٹا و پیرے زالی ہے تو لیٹا ورانے تر رہے۔ مچی مگو بیا ادا گپ بی۔ بیا زارو بیا۔ اماں، منا زرتگی۔ بس انچو ناچ نہ لوٹی۔